مرچی راہشون اسکول بیٹا کہ پرائیویٹ اسکول ہے یا آرٹ ایگزیبیشن ہے، اے آرٹانا آئی بازیں نودربر آئی ہرچی کہ اسٹوڈنٹس ہم میل فیمیل یا آرٹسانا جوڑ کتا و آرٹسانی جوڑ کنگ ءِ واستہ آنی کمکار کتا ادے بلوچی زبان ءِ نامی گرامی آرٹسٹ شریف قاضی۔ ما اے گونڈلاں جست کنیں کہ آہاں اے آرٹاں جوڑ کتا، کجام تھیم ءِ بنیاد ءَ، کجام خیال ءِ بنیاد ءَ آہاں اے آرٹاں جوڑ کتا۔ اے شما آرٹ جوڑ کتا، ماشاءاللہ سکیں خوبصورتیں زیبائیں آرٹ۔ اے آرٹ شما جوڑ کنگ ءِ پشت ءَ شما چے خیال بوتگ کہ اے آرٹ چے معنی بداں، ما چاروکار کجام پیغام ءَ، کجام میسج ءَ اے آرٹ ءِ ذریعہ دیاں؟ جی، من گوشگ لوٹوں کہ دنیا ءِ توکا گلوبل وارمنگ بوگا ایں، پولوشن بوگا ایں، اور اے پکچر ہمے پیش دارگا ایں کہ ما پولوشن مکناں، اے پولوشن ءِ نشانی ایں کہ ما وت ایکٹیویٹی کنیں، ما وت کار کناں اور دنیا ہما پولوٹ کنگا اور دنیا ءِ توکا ما وتی ایکٹیویٹی آنی وجہ چہ گلوبل وارمنگ پیدا کنگا ہاں۔ اور ہمے ما ہمے گوشگ لوٹیں کہ مطلب دنیا ءِ توکا اے چیز یکدم بند بوت و نہ کناں، بلے کم بوت و کناں۔ ما انسان ہمے چیزانی سرا، ہمے کاروبارانی سرا کمی پیداک بکننت۔ و فیکٹریز کہ مئے وتی کاروبارانی واسطہ چلگا ہاں، و وتی کاروبارانی واسطہ بوگا ہاں، بلے انگت کہ ہمیشانی وجہ چہ ہمیشانی سرا ما کنٹرول بکنن و کمی پیداک بکنن۔ اول سرا ما ہمے گپا گوشگ لوٹیں کہ مطلب کہ اے ما گنتا، ایسے ما لیبارٹری دیما گنتا، پرچہ کہ یک سائنٹیفک چیزے، چونکہ ما وت زاناں کہ ہارٹ مئے مطلب باڈی ءِ توکا مزنیں رولے کہ آ ہونا پمپ کنت۔ اگاں ہارٹ کارا بند بکنت گڑا ما مردم ہچ نہ بی و دماغ ءِ حسابا و ایز فلاسفیکلی ما بچارنی گڑا ما گوشاں کہ دماغ مارا مطلب راہیں اندر اوپینین لائف ءِ داں و دل مارا راہا پیش داریت۔ مطلب یکے کہ اگاں چہ دلا بسوچت آ گڑا واجہ سلم ءِ وڑا بی کہ آئی پرچہ دل ءِ گپ زرتگ۔ و بری بری بلے اچھی سچویشن کہ مارا مطلب دماغ ءِ ہم راہی زورگ لوٹاں۔ بری بری انچی سچویشن کیت کہ مارا دل ءِ گپ زورگ نہ لوٹی، بلکیں دماغ کارمرزگی ایں، دماغ یوز کنگی ایں۔ اے وڑیں جاورانی واسطہ، اے وڑیں یک تھیمے واسطہ اسٹوڈنٹانا اے وڑیں سر سوجے کنگ ءِ واسطہ جوانیں آرٹ دیما اتکا، یا نیمگے برین ایں، یا نیمگے ہارٹ ایں۔ ہارٹ ءِ فنکشن، بلڈ ءِ سرکولیشن و دماغ ءِ فنکشن ہمیش ایں کہ تئی زندگی ءِ فیصلہانی بارا ترا جیڑگ پرمائیت تو دیما روگ پرمائیت۔ گروپ ایں، برمش گروپ ءِ لیڈر ءَ جست کنیں، سروک ءَ جست کنیں کہ آہاں یک جوانیں آرٹے جوڑ کتگ کہ کتاباں، کتاب کبل ایں، یا جاگہ کتاب کبل ءِ دپ پچ ایں۔ اے چی میسج دیگ لوٹے تو اسٹوڈنٹانا، سوسائٹی ءَ را، چاگرد ءَ را، چاروک ءَ را؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما سر اے پینٹنگ ءِ توکا ہمے میسج دیگ لوٹیں کہ بیسکلی مارا زیادہ زیادہ کتاب وانگی ایں۔ ہما مردم کہ کتاب وانگ ءَ ایں، آئی زند مطلب کہ کشادہ و پچ بی۔ جیسے کہ ایشاں تو گندگا اے نہ وانتا، نہ زاناں کہ ٹیمبا چونی ءَ بگوازیناں۔ مطلب کہ ما کتاب زیادہ وانگ ءَ زیادہ زیادہ۔ خوبصورتیں، زیبائیں، جلوناکیں آرٹ کہ آئی ءِ سرا یک سلوگنے اوں نبشتہ ایں انگریزی ءِ توکا، "A home without books is a body without soul." شما چی میسج دیگ لوٹے، چی پیغام دیگ لوٹے ایندگہ درونتانا، اسٹوڈنٹانا؟ سر، اے پینٹنگ ءِ اصل مقصد چہ کوٹیشن ءَ ظاہر بوگا ایں کہ "A home without books is a body without soul." مطلب یک لوگے بغیر کتاب ءَ چو ہما وڑا ایں کہ یک باڈی، مطلب یک جسمے ءَ روح مہ بیت۔ اور سر، ادا ما جیسے کہ دیا بنائینتا، مطلب اے دیا ءِ مقصد ہمے واسطہ مطلب بنائینتا کہ یک مردمے کہ کتاب وانی گڑا روشنائی ءِ نیمگا رو۔ اور سر، اے مور ایں کہ جیسے کہ ادا ما جوڑ کتا، اے ہمے واسطہ جوڑ کتا کہ سر، ہا ٹیما آ وھدا مطلب چوشیں فیسلٹیز نہ بوتا کہ مطلب مردم شمے سرا لکھت بکن۔ جیسے کہ دیا بنائینتا وقتا چوشیں فیسلٹیز نہ بوتا کہ مطلب جیسے کہ انو الیکٹریسٹی ہے، آ وھدا مطلب اے فیسلٹیز نہ بوتا کہ مردم مطلب ڈائریکٹلی بٹن آ بجن، مطلب چیزی بلکھی۔ آ ٹیما سر دیا یوز کتا، اے مورا یوز کتا، مطلب سرور۔ مطلب سر، ہر لوگ ءِ توکا مطلب کتاب بوگ ضروری ایں، پرچا کہ بغیر کتاب ءَ انسان ہچی نہ۔ ہمے کتاب ایں کہ انسان ءَ چہ کوا چہ کوا سر کنت۔ سر۔ بس جوان، ایشی توکا یک عہدے ءِ، یک کرنے ءِ ریفلیکشن ہوں ظاہر بی کہ ہما وہدا کہ الیکٹریسٹی نہ بوتا، اے ڈیولپمنٹ نہ بوتا، مردماں چیکوانی سرا نشتہ ونتا، اے ہما عہدا ہوں ریپریزنٹ کنگا ایں۔ و دومی نیمگا انچو کہ گونڈل گوشگا ہا کہ کتاب ءِ ارزشت، کہ کتاب ءِ ارزشت ہما ایں کہ انچو کہ یک جسمے ءَ را روح مان مہ بی، آ جسم ہچ کارے درا نہ رو، آ جسم ءَ رواں کل کناں۔ ہمے وڑا اگاں یک لوگے ءِ توکا کتاب مہ بی، گڑا بزاں کہ ہچ کارے در نہ روتے۔ اش کہ ہر لوگا کتاب ایر بہ بی، ہر کس وتی پرسنل لائبریری جوڑ بکن، تاکہ وتی زندگی ءَ را گوازینگے۔ سر، کتاب مطلب اے ضروری نہیں کہ کتاب جسٹ کورس ءِ بکس بہ باں۔ مطلب کتاب ڈکشنری بھی بوت کناں، جرنل بکس بوت کناں، دگہ ہم کتاب بوت کناں۔ بیٹے کلات نامیں گروپے ورنا جوڑ بوتا۔ اے آرٹ توکا کجام تھیم بند ہیں یا آرٹ لوٹ چیاں، ورنا کجام مقصد اے آرٹ جوڑ بوتا، آہاں چہ جست کنیں کہ اے آرٹ پشتا شما چی میسج، چی پیغام، چی کلوہ؟ سر، اصلا ما اے آرٹ بنائینتا، اے آرٹ اے مثال ما یک اسکول کہ اسکول ءِ توکا ترا وڑ وڑیں علم، وڑ وڑیں سہولت رسی، دگہ دگہ سبجیکٹ بہ باں۔ او اے تاکہ مقصد کہ ما بنائینتگاں، اے درچکے، چو ورنا گوشگا ایں کہ اے آرٹ ءَ ما جوڑ کتا، اے ہما درچکیں کہ یک اسکولے حساب ءَ ایں۔ او اے اسکول ءِ توکا کہ ہرچی وانینگ بی یک خاصیں علمے نہ، بلکہ اسکول ءِ توکا علم ءِ معنی، علم براڈیں معنی ءَ وتی زورگ بوگا ایں۔ اے آرٹ ءِ توکا کہ علم ءِ کجام بھی سرحال بی اسکول ءِ توکا وانینگ بی۔ شما اے تھیم ءَ مارا بگوشے کہ شما مقصد چے جوڑ کنگ ءَ، چے بوتا، شما چے جیڑتا، شما شر بوتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ایشی مقصد چو اے رنگاں کہ مطلب یک پتی وتی چکا واسطہ چنچو مشکلات کاٹی، چنچو تکلیف۔ ہاں سر، آ جی، آ جی۔ کجا میں پتاں یا کہ دبئی ہیں یا کہ قطر ہیں کہ کجا ہیں باریں، او چے ایشی دستاں کاراں پہ میں واسطہ تے مشکلات کاٹگاں۔ باید ہیں ما اے وڑ ما کناں تو اے پینٹنگ شوق کہ یک پتی وتی چکے واسطہ اے برج ہمے پرشتہ، اے برج بنتا وتی چکا چہ ڈارکنس نیمگ کشگ پہ فیوچر بنائینگ واسطہ دیما را دیگا۔ زبردست۔ پتے رول، گونڈلے گوشگ ہمیشی کہ ما پتے رول زندگی توکا یا چکی واسطہ چی ہیں، ما ہمیں تھیما را زرتا، اے پکچر، اے آرٹ جوڑ کتا کہ پت چہ تہاری ءَ دیم پت سجیں مشکل و مصیبتانا سگی چکارا یک فیوچر یا یک بانداتی دیگے واسطہ۔ زبردست۔ اے ما حساب کنم، اس فائدہ میں میلہ کنم، میں نقصان سب باز۔ ہاں، درچکاں بچائیناں مئے زندگی تیوگا بچی۔ درچک مارا بازیں فائدہ دنت۔ درچکاں ما ختم کناں مئے تیوگیں زندگی ختم بیت۔ او درچک مارا آکسیجن دیاں، او ساہگ دیاں۔ او سر اگہ ہور بیتیں، ہور کپاں کہ درچکاں تاکے سرا ڈائریکٹ زمین ءَ بکپاں، ڈائریکٹ زمین ءَ نقصان دیاں۔ درچکاں آپ، درچکاں تاکانی سر کپاں، گڑا آستہ ٹوہیں آپے بیتیں، درچکاں روتگ زمین ءَ دارنت تو آ کہ زر۔ مرچی راشون پبلک ہائی اسکول ءَ یک ابرار، تم سیڑ بو۔ آرٹ ایگزیبیشن ءَ، غالباً کہ ایگزیبیشن ءَ۔ ایشی بابت ءَ ما سنجے ڈائریکٹر، مئے ادہ شریں ایجوکیشن ءِ فیلڈ ءَ ایکٹیوسٹ واجہ سہیل، ما آئی ءَ چہ جست کنیں کہ آ چی مارگ ءَ یا مرچی ایگزیبیشن ءَ را کجام نگاہ چارگ ءَ و اے ایگزیبیشن ءَ چہ آرٹ ءِ توکا وتی بوتگیں دراتکگیں فلسفہ بھی آ چی میسج زورگ ءَ و چاگرد ءَ را آ چی وڑ Basically art system اور پینٹنگ ایک اپنے آرٹ اور موسٹ امپورٹنٹ انسان ءِ بنیادی ایکسپریشن پینٹنگ۔ رندا اے سائنس اور ہر اسکول باید یا آ اسکول باید اے۔ مرچیگیں راشون ہائی اسکول ءِ آرٹ ایگزیبیشن ءِ اے نمائش ءِ بابت ءَ راشون ءِ پرنسپل سرور یاسین ءَ گوں آئی کمنٹس ءَ گراں کہ آ اے ایگزیبیشن ءَ چنچو مطمئن ایں، آ وتی نودربرانی، وتی اسٹوڈنٹانی اے ٹیلنٹ ءَ را کجام چما چاری و ایشانی آرٹسٹ ءِ باندات چہ پیم آ ایشی ءَ چاریت ایں۔ کل چہ پیش ما وتی اسٹوڈنٹس آنی حوالہ ءَ گوشگ لوٹی کہ ما اے ایگزیبیشن ءَ چہ منا سک باز ایکسپیرینس بوتا کہ مئے اسٹوڈنٹ ءَ چنچو ٹیلنٹ است، چنچو صلاحیت است کہ آہاں دیم ءَ آرگ ءِ ضرورت ہے۔ اور ما وتی ٹیچرز آناں خاص کر داد دئیں کہ آہاں اسٹوڈنٹس ءَ ہمینچو محنت کتا، آہانی اے اندر ءِ مارشت آناں ڈنا کشتا، اے وڑیں بلائیں پروگرامے مرچی پاسیبل جوڑ کتا۔ اے سجیں کریڈٹ ٹیچرز آناں پلس اسٹوڈنٹس آناں۔ ایشی ءَ ابید اے آرٹ ءِ ذریعہ منا اے ہم معلوم بوتا کہ آئی پینٹنگ ءِ سرا آرٹ سک باز مشکل ہے، اسٹوڈنٹ باز مشکلات سامنا بوتا، بلے ایشی ءِ باوجود صبح ءِ 8 بجہ بگر تاں چہ ظہر گرم ءِ سرا اسٹوڈنٹ اوشتاتگ۔ اسٹوڈنٹاں ہچ نہ، اے وڑیں گلہ ہم نہ کتا کہ ما سر دم برتا، مئے گوما کار گران ہے، بلکہ آ خوشی خوشی وتی اے کارا را دیما برتا۔ مرچی اے شکل ءَ اسٹوڈنٹ سجائینتا آرٹ ءَ چہ، و اے اسٹوڈنٹانی گورا ٹیلنٹ ہے، اسٹوڈنٹ محنت ہے، اسٹوڈنٹ کوشش ہے، پلس ٹیچرزانی ہم محنت و کوشش ءِ وجہ ہے کہ مرچی اے شکل ءَ اے وڑیں پروگرام اش مرچی پیش کتا۔ اور ایشی ءَ ابید آرٹ ءَ چہ ابید مئے دگہ بازیں پروگرام است، اسپورٹ ءِ حوالہ ہم پروگرام است، وتی جندے اسٹوڈنٹ درمیان ءَ۔ ایشی ءَ ابید ما کریٹو رائٹنگ ءِ سرا ہم کار کنگا ہاں، ما ایشی سال ءِ دو چکر ءَ یک میگزین ڈیولپ کنگا ہاں کہ آئی توکا صرف اور شاعرانہ مختلف گونڈواں کہ آرٹس بنائینتگاں وتی، ما وا چہ دل ءَ چہ ہمینچو انسپائرڈ آں کہ واقعی مارا مئے ہما دنیا کہ آئی ءَ ما کجام نظر ءَ گندگا ہاں اور گونڈو کجام نظر ءَ گندگا ہاں، آئی ءِ چما چہ بہتریں رنگے آئی ءَ ایکسپلین کنگا ہاں، پیش کنگا ہاں، دیما آرگا ہاں۔ اور ایشی توکا ما گندگا ہاں کہ انوائرمنٹل بازیں ایشوز آناں باز خوبصورتی ہائی لائٹ کتا، پیرنٹس آنی رول ءِ سرا بازیں معاملات آناں انتہائی خوبصورتی گوما ہائی لائٹ کنگ بوتا۔ باقی ایجوکیشن امپورٹنس، بک ریڈنگ کلچر اور اے چیزاں نا۔ تو ما ایشاں گندگا ہاں کہ گونڈوانی اگر اے لیول ءِ سوچ مرچی ڈیولپ بوان ہے تو امید ہے کہ وشیں مرادانی منزل سر۔ اے آرٹ ایگزیبیشن ءِ حوالہ ءَ تو چی گندگا ہے کہ گونڈلاں اسٹوڈنٹس آرٹس جوڑ کتگاں، آرٹاں چہ مختلف میسج کیدا کہ مئے سوسائٹی ءَ را جاگے انوائرمنٹ ءِ حوالہ، جاگے پت ءِ رول ءِ حوالہ، جاگے کتاب ءِ، جاگے زندگی ءِ بارہ، جاگے زندگی ءَ را ڈیفائن کنگ بوگا ہیں۔ شما اے ایگزیبیشن ءَ را، اے ایکٹیویٹی ءَ را، راہشون اسکول ءَ را چے وڑا گندے؟ شما ایشی ءَ را چے فیل کنے؟ سر، منی خیال ءَ اے بلیدہ ءِ توکا فرسٹ آرٹ ایگزیبیشن ہے کہ مئے گونڈوانی یعنی کتاب ءَ چہ ابید کہ دگہ صلاحیت کہ است، باید ہمیش کہ ما اے وڑیں پروگرام بکنیں تاکہ آ صلاحیت چہ ایشی ءَ چہ مارا سک باز وشی بوگا ایں، چہ پیشتر مئے ملکانی توکا بلکہ پورا بلیدہ ءِ توکا اے وڑیں ہچ نہ بوت۔ ایشی ءَ چہ ما سک فیصل صاحب، شما اسکول ڈائریکٹر ءُ وائس ٹیچر ءُ اسکول ءِ سک باز منتوار آں، سک باز وش آں۔ آرٹ ایگزیبیشن جوڑ کتا و آہانی ٹیلنٹ ڈنا کشتگاں، ایشی ءَ چہ ما سک باز وش آں۔ و انشاءاللہ ما کوشش کناں کہ ہر وقت اے وڑیں میٹنگ بہ بی، اے وڑیں ایگزیبیشن بہ بنت تاکہ گونڈوانی ٹیلنٹ ڈنا در بیاں۔ یک سکیں بلائیں ماشاءاللہ کارے۔